جی السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ میں جعفر عباس، جعفر ایکو ساؤنڈ علی پور۔ اے مکسر ہے کے آڈیو، 8 لین مکسر ہے، جیندے وچ ایکو، پاور تے آؤٹ لیناں ہن۔ ایندے وچ تساں ݙو ایمپ چلا سڳدے وے۔ اردو وچ تاں کافی لوگیں نے ایندا انفارمیشن ݙتی ہے، تے اساں اے سرائیکی وچ انفارمیشن ݙیندے پئے ہیں انہیں دوستیں واسطے جیڑھے نویں ساؤنڈ والے ساݙے بھرا ساؤنڈ گھندن تے چلاوݨ دے بارے چ او شودے ٻہوں پچھوں رہ ویندن۔ تے یوٹیوب ہک ایسا ذریعہ ہے کہ تساں ٻہوں جلدی ساؤنڈ آپریٹر بݨ سڳدے وے۔ ہک اچھے ساؤنڈ آپریٹر، ہک اعلیٰ ساؤنڈ آپریٹر بݨݨ واسطے اگر تساں بݨنا چاہندو تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو تے لائک ضرور کرو وی، تاکہ اساں جیڑھی وی نویں ٹاپک تے یا کوئی وی نویں مکسر تے پاور تے ڳالھ کریسوں تاں تہاݙے تک ٻہوں جلدی پہنچ ویسی۔ تے میں امید کرینداں سارے دوست میرے چینل کوں لائک کریسن، سبسکرائب کریسن تے شیئر وی کریسن، تاکہ ݙوجھے دوستیں کوں وی ݙسیسو بھئی اے چینل مارکیٹ اچ آ چکے ہے، جیندے تساں سرائیکی اچ ساؤنڈ آپریٹر بݨ سڳدو، سکھ کے، سرائیکی سمجھ کے۔ ہک ساݙی اپݨی زبان ہے۔ تے انشاءاللہ نیکسٹ آوݨ والی ویڈیو اچ اساں ایں 8 لین مکسر دے بارے اچ معلومات ݙیسوں بھئی اے مکسر کتنا اچھا مکسر ہے تے ہیندے اتے اساں کتنے بڑے فنکشن اٹینڈ کر سڳدوں، اچھے اچھے شو کر سڳدوں۔ تاں شکریہ تمام دوستیں دا۔ انشاءاللہ کل دی ویڈیو اچ تہاکوں اساں اے سکھیسوں بھئی اے مکسر کیویں آن تھیندے۔